الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ جستیں کہ لاٹری زراں مسیتا یکے بدنت یا کہ دگہ جاگہ خیریں کاریا ثواب رسی نہ رسی۔ لاٹری زر مطلق مردم گوشت نہ کن کہ حرام اں، کجام حرام ایں، کجام حلال ایں، پرچہ کہ باز قسم ایں، لہتے حلال اں، لہتے حرام اں۔ اور اے موجودہ رسم کہ مئے ملک ہستیں طریقہ کہ تو زر بدے و لاٹری حصہ بزیرے، طریقہ حرام ایں۔ اور باقی دگہ طریقہ ہستاں کہ آ جائزیں صورتاں، ہمشیں کہ مثلاً یکے مارکیٹے ءَ رو چیزے زیریت، اودا آئیا گاڑی ایر کتا، چیزے ایر کتا، و آ گاڑی واسطہ زر نہ داں، آ روت سامان زیرے، بلے ہمے سامان زیرگا گوں آئیا ٹوکنے رسی، آئیا نام ہور بیت گوں اودا۔ تو اشیا گیشتر علماء حرج نیست، پرواہ نی۔ تو اگاں اے ڈول نامے در کے حلال بیتے۔ اشی مختلف، ہر یک لاٹری یک صورتے اور یک قسمے ہستے۔ اگر لاٹری حرام ایں، حرامیں طریقہ ہی آئیں، گڑا اے زر طریقہ حرام ایں اور مال ہوں حرام ایں طریقہ آئی ءَ کٹتا۔ اور حرامیں طریقہ مال کٹگ ءَ چہ ہمشیں کہ آئی ءَ تو در بکاں، یلہ بکاں، یا وتی کرا مدار، پرچہ کہ ترا معلوم بی کہ حرام ایں، حرام ءَ وتی کرا استعمال کنگ جائز نہ ایں۔ اور آئی ءَ تو ہنچیں کاراں بکاں، استعمال بکاں، مسیتاں یا کہ مدرسہ یا کہ جنوزام، یتیم و چورئی ءَ یا کہ دگہ ہنچیں عام کارے مسلمانانی تو اودا بدئے۔ اور اشی ءَ حرام ءَ اجر و مز نیست۔ آئی ہمے مز است کہ تو دل صدق توبہ کتگ و وتا جدائی کنے اور یلئی کنے اور آہاں دیئے تو نے ہمے تئی نیت مز اور اجر و ثواب ہست اللہ کرا۔ بلے اے کہ تو شاید صدقہ ثواب برسی، حرام مال صدقہ، اللہ تعالی حلال صدقہ قبول کن، حلال مال صدقہ قبول کنت جل جلالہ۔ تو شی اجر و ثواب نہیں اگر حرام ایں۔ البتہ تئی واسطہ ضروری ایں کہ تو حرام ءَ شی یلہ بکن و بدئیش۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.